سلام، مش معكم لله. شالوم قدسان. My Lord Jesus Christ. يو غير كايخا تمالن اللوم نزل علي يا وغام اي تلوت كان امين نزل علي اي تلوت كان امين Hallelujah, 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 hallelujah. Dere khamse Yahweh, Yahweh, Yahweh. كتحلفهم كلوخان Hallelujah, hallelujah. Get ready. Thank you. Yes. Thank you. Welcome, Rakik. Kwam besalang gabash. Rakik zari tuma sakri alish masali. Tiza gajiski. Alish way. Eski zari tuma sakri alish. Anchi tada ragalish buzi egzabira saras lala. አለሽ ከሂስተን ቴክሳስ እስከ እድል ሰጥሻለሁ ታንክ ዩ ብርክት ሀብትና ያ ተዛራቢት አማርኛ እግዚአብሔር ዝገብረላ ብዙሕ ነገር ተዘሎ እድል ክንባይና ለሐተ ኸይና لو من اغزابير ناي سراح غزي حصار غزي قال املاح تماهرنا قدنا صلوت متاونا ناي مسكرنت غزي اخون لو معالتي ثانك يو ناي تماهرو مصحاب قدوس كمسكرلنا يوم تفوس سبات كمسكرلنا يوم اغزابير دو تصحو سبات كمسكرلنا يوم صبق غزي خلونا يو ستريت فورورد ناب قال املاح هنا نحلف بس تبل كذي خلوه الناي praise to God hallelujah
ዋው ታንክ ዩ አለና ማይ ሎርድ ጂሰስ ክራይስት ታንክ ዩ ሰምዐንተ ኣለኹ ልክታውን ቁርቡን ክንፅል ደሊ ኣድሓር ታንክ ዩ ሓራይ ሳሙኤል ጆርጅ ሓወይ ኣይውል ልማዓልቲ ክትዛረቡ ይኹም ብዙሓት ሰባት ተዝሓተትኩም ኣይ ናይ ትምህርቲ ድሃንፀኩም ደሎ ተደጋጋሚ ፅሑፍቶ ዘለኹም ትድባርኸኩም ትምህርቲ ደፊእ ኢና ክንዛረበሉ እቲ መዓልታዊ ዝልቀቕ ነበረ ብደይ ምስሊ ድዩ ብምስሊ ተሰን ደሎ ስደት ደሎ ሕጂ ድዩ ናይ ላይፍ ድዩ እና ዳሓር እውን ክንዛረብ ኢና ምስ ፀለና ፅቡቅ ግዜ ክህልወና እዩ ጋድ ኢዝ ጉድ ናይ እግዚኣብሔር ሓሳብ ናይ እግዚኣብሔር ፍቓድ ናይ እግዚኣብሔር ድምፅን ናይ እግዚኣብሔር መንፈስን እቲ ግዜ ሕሊፍና ንቦ ኣለና ናይስ ትስይቱ ፍሬ ድማ ዳሓር ክፅልየ ሕራይ ታንክ ዩ ሚስ ዩቱብ ብለስድ ፍሬም ሓወይ ኣቦ ነመስግነካ ኣለና ኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ቅድሜና ዘሎ ግዜ ተረከብ ብኢየሱስ ስም መሳዕ ዛ ኣብ ንዛረበሉ ግዜ ናትካሓሳብ ብቓልካ ኣቢሉ ሓሊፉ ይተንክፈና ስለዝገበርካዮ ተመስግን ኣሜን ፕሬይስ ጋድ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን ማዳርያ ሶቤንታ ላባጋሳ ሃሌሉያ ፍትውብለካን ካብ ውሽጢ ልባይ ብዘይካኻ የለን ዝፈልጦ ውሽጠይ ካልይሁን ኣነ ብዘይካኻን ማድያሽ እግላብሮድ ሃስታሳ ፕራቶድያ ቫአጃሚያ ሮሶንቨር ኤደደግዩሽ ኤደቤቤር ደሃስታስ ፔጎቤልያ ታንክ ዩ መንፈስ ቅዱስ ኣብዚ ቦታ ስተዘለካ ተመስግን ሎም መዓልቲ ሓሙሽተ ነገር ክርኢ ብቐጥታ ሽዑኡ ቅድሚ ፅላይ ነቲ ህዝቢ ናብ ቴሌፎን ክሓልፍ እየ ሳልሳይ ክፋል ከም ዘለና ንዝኣይን ዝንግዕን ነግምት ሓቀኛን ሓሶትን ነቢያት ወይ ሓቀኛን ሓሶትን ትንቢት ብኸመይ ይፈልጦ ድብል ኢና ንርኢ ዘለና ሰለስተ ዕላማ እዩ ዘለዎ ዝቲ ትምህርቲ እዚ ቀዳማይ ሓቀኛታት ነቢያትን ትንቢት ዝዛረቡ ንምውፃእ ካልኣይ ሓሶት ዝዛረቡ ሰባት ክምለሱ ምግባር ወይ ክትዓሱ ምግባር ሳሳይቲ ህዝቢ ከዓ ክፈላለ ክኽእል መታን እዩ እቲ ሓሳብ ማለት እዩ ብዙሕ ዕንወት ናይ ህወት ናይ ኢኮኖሚ ናይ ንብረት ከይኮነ ከሎ ብትንቢት ብዙሕ ምህናፅ ብዙሕ ምውራስ ብዙሕ ምዕባይ ከዓ ክኸውን ብትንቢት ኣማእክልና ኢና ንዛረ እምበር ከምዝገለ ቦታ ንረኽቦ ክንእዱ ጥራይ ወይ ከዓ ኣብ ካልእ ቦታ ከዋርዱ ጥራይ ዝጥቀምሉ ሲስተም ኣብ መፅሓፍ ቅዱስ የለን መፅሓፍ ቅዱስ ማእከል ኮይኑ እዩ ዝዛረብ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ስለዚ እንታይ ይብላ ኣለኹ ሎም መዓልቲ ሓሙሽተ ነገር እየ ክዛረብ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን መበል ክንደይ ነጥቢ ከም ዘለና ኣይፈልጠን ሓቀኛን ሓሳውን ትንቢት ብኸመይ ንፈልጦ መበል ክንደይ ነጥቢ ኢና ፅሒፍና ዘለና ፀሓፉለይ መበል ክንደይ ነጥቢ በፅሕና እስኪ ፀሓፉለይ ፀሓፉለይ ቅዱሳን መበል ክንደይ ነጥቢ በፂሕና ተምሃሮ እትኾንኩም ብትኽክል ሪሊ ክትምለሱለይ ይፅበይ ኣነ
መበል ክንዲ ንጥና በጽሕና ዘለና ሃሌሉያ ሜዲያ ናብ ዝኹሞ ጸለየ እሞ ይዕረና መዝሙር ክንሰምዕና ዝያዳ ኩሉ ቅድሚ መበል ክንዲ ክፋል ክንዲ ወፃሕና ክትፅሑፍ ደልየ ኣለኹ ኣርባዕተ ትሩር ዮ ቃል ዓዲኒ እዚኣ መንበል ኣርባዕተ ቁሩብ ከዳ ኣርባዕተ ኢና ርኢና ዘለና ኣርባዕተ ነጥቢ ሓቀኛን ሓሳውን ትንቢቱ ከመይ ንፈልጦ ክንደይ ነጥቢ ርኢና ኣለና ሓሙሽተ ጥራይ ሉላ ዳነ ካልኦትከ ሳልሳይ ክፋል ና በፂሕና እወ ሕጂ ሎም መዓልቲ ንሪኦ ግን ዘን ክልተ ክፋላሰ ኣየና ኢና ርኢና ዘለና እንታይ እንታይ ነጥቢ ርኢና ክንደይ ነጥቢ ርኢና ኣለና መበል ክንደይ ነጥቢ ርኢና ኣለና ኣሓድጎኩም ነቲ ዘምፅኹም ማታ መልሲ ደስታት ናይ ኢየሱስ ደስታ ናይ ኢየሱስ መበል ሓሙሽተ ጥራይ ና ርኢና ዘለና እዚ ኩሉ ፅሒፈዮ ዘለኹ መኒ ሓደ መበል 16 ኢሉ ናዝሬት ጎይታ የሱስ ብጭብጨባ ናዝሬት የስ መበል 17 ሎም መዓልቲ ክርእና 16 ርኢና ኣለና መበል 17 ነቢያት ትንቢት መልእኽቲ ሓቂዲ ሓሶት ንፈልጠሉ መገዲ መዕራፍ 3 ወይ ክፋል 3 ቁፅሪ 17 ንድሕሪ ተመሊስኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ማለት እዩ ሎም መዓልቲ እንሪኦ ቃል እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኣበል 17 ነጥቢ ትንቢትን ነቢያትን ንፈልየሉ መገዲ እግዚኣብሔር መስገን እቲ ዝንበ ዘሎ ሰብ ወይ እታ ትንበ ዘላ ሰብ ወይቶም ዘንበዩ ዘለዉ ቤተ እምነቶም ይሕተት ቤተ እምነቶም ይሕተት ማለት እንታይ እምነት እዮም ድኽተሉ ዳክትሪን ሕተቱ ምህሮታቶም ሕተቱ ምህረታቶም ንዘምፅዎ መልእኽቲ ወሳኒ ስለ ዝኾነ ንኣብነት ሎም መዓልቲ ንሪኣ መንፈስ ክርስቶስ ዘይብሉ ናቱ ይኮነን ዝበልናዮ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ከም ዝመፀ ብስጋ ከም ዝዓበየ ስጋ ከም ትወልደ ብመንፈስ ቅዱስ ከም ትጠንሰ ብስጋ ከዓ እንዳተረኣየ ከም ዝኸደ ዘይኣምን ዘበለ ክርስቶስ መንፈስ ይመፅእ መንፈስ ድኸይ ዝብል ዘበለ መንፈስ ቅድሚ ትንቢቱ ምርማርና እቲ ናቱ መንፈስ ናይ ኣምላኽ መንፈስ ኣይኮነን ምህሮታት ናይ ሓደ ሰብ ነቲ ድሒሩ ትንቢት ዘንበየን መልእኽትታት ዝህብን ሰብ ወሳኒ እዩ ንስኻትኩም ማሕበር ቆሮንጦስ ቀደም ፓጋንስ ኣርመናውያን ይመርሕኹም ጣዖታት ከም ዝነበሩ ሕጂ ከምኡ ከዓ የሱስ ጎይታ እዩ ከይበል ሓደ ሰብ ከይትቕበሉ ከምኡ ዓይነት ድመርሕኹም ኣብ ማእከል ከይትስኡ ገና ነብሶም ኣይተሓደሰትን እዩ ምዕዶም ቅዱሳን ሎም መዓልታ ይብላ ኣለኹ ኣነ እንታይ ይብላ ኣለኹ ሎም መዓልቲ 17 ነጥቢ እንታይ ይብላ ኣለኹ መንፈስ ክርስቶስ ዘይኮነስ ኢየሱስ ክመፅእ ከሎ ብስጋ ክኸይድ ከሎ ብስጋ እንዳተረኣየ ከም ዝመፀን ብስጋ ከዓ እንዳተረኣየ ከም ትወልደ ዘይኣምን መንፈስ ይኽሉ ዝብል ካብ ኣምላኽ ኣይኮነን ስለዚ ኣብ ግዜ ሃዋርያ ዮሃንስ ሓሰውቲ መምሃራን ተስኦም ስለ ዝነበሩ ሓሰውቲ ከዓ ነቢያት ይምህሩ ስለ ዝነበሩ ዮሃንስ ቀዳማይ ምዕራፍ ካብ ሓደ ክሳብ ሓሙሽተ እንታይ ኢሉ ንሕኖ ኢየሱስ ማለት ንሕና ዝረኣናዮ ዘረምሰስናዮ ዘሸተትናዮ ዝሓዝናየን ጨበጥናዮን ጎይታ ኢሎም ተዛሪቦም እዚ ማለት ነቲ ሽዑ ዝናፈስ ነበረ ትንቢት ምህሮን ካንስል ንምግባር ተጠቀመሉ መንገዲ እዩ 18 ስለተፈፀመ ሓቀኛ ትንቢት ማለት ኣይኮነን ኣንቱ ርኢ ግን ኣለዎ ናይ ኣምላኽ ትኽሉ ትንቢት ማለት እዩ ክፍፀም ይግብኦ ክፍፀም ኣለዎ ክፍፀምካ ይግብኦ እዩ ቀዳማይ ነገስት 8:56 ካብታ እግዚኣብሔር ኣምላኽ ብሙሴ ባሩ ቢሉ ተዛረበ ሓንቲ ቃል ናብ መሬት ኣይወደቐትን ኣምላኽ ይብላ ኣሎ እተልና እታ ኣምላኽ ዝበሎ ይፍፀም እዩ ዘይፍፀም እተደኣ ኮይኑ ምክንያታቱ እቲ ዝረኣናዮ ብቐዳማ እዩ
تو تشحفو سبات عصر تو تشعته عصر تو تشعته تأمرات تجذبر زبل ببولا حق إني أتنبيت زارا بالله ما لته يكونن تأمرات تجذبر زبل خلوا حق إني أتمرتي ويدوب ما حق إني عينة تنبيت إني بالله ما لته يكونن تأمرات لازجبره رأيوه الناس عصر شع عصر تربع ترأيوه رأيوه الناس عصر شع عصر تربع ترأيوه كاب تحت مريت كاب معمق وتشوف كوانا شوف خلوتهم قد تهم نجارات رأيوه سلزي تأمراتك قبل وجه يدي بالرأوان عصر شع عصر تربعة بحيل سيدان بحيل جانت تأمرت تأمراتك قبل وجه يوم يزبل سلس تأمرات فوسي دخلت لنا نجار بر نخطو لنا نجار يكون نان دبلنا يو أملاح كون سلس قلتي عصر تشع تنتبي عصر تشع تنتبي تنبيت ويك هنس ويك معد ويك مكر على لو تنبيت نام مقرب ربع نام مقرب عبع زمرح يكون نقدام يقرن عصر تربعة فرصة لست قدامك قرط عصر تبعت فرسلست تزمع عد قنا تنبيت قنا نمم عاد نمم هنات نمم كار نخلو تلك نمم الداب تقم مسارحيو تنبيت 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 ما جرش ما تنقاطها خيبي أب حاموشيتي حاموشيتي لما عاد النريعة حاموشيتي تزن بيل كادر لسب ناك الأملاخ مملؤون الأملاخ محزن تحسن كتمر مري قبا السياسة شامونا يمعرف السياسة شامونا يمعرف كما عصر تجعات كساب عسرة انتم محشوخ شوخ تتنبيدين بيلكم سي إلهم نابحق أملاككم اللي استدي دي لما تفاقت يوم يتقبلوا من اللي رجزي سيس تنبيد تاخن قبرو لنا ماري تنبيد بغيت تنقر حدا قنيا إبا تحدي حناتيخ أبا تحدي قوم نجاري بتحدى زود سكع بتحدى تايكن جورو لنا تنبيتين لا كن مرمرو يجبا مرمرة أكل أنا يوم خلونا نجروكم إيه أنا يبغى تاني نخد نخد مرمرو يد اللي تنات مالتي كن مرمرو يجبا كده ما يسولن كي حمش تعسر شو متن عسر تعتن كم يبلو تنبيت أيتن عقو تنبيت مرمرو يزبل لما عربهم تنبيت نيوترال يزقبرك نحادة زند بيل كاسب دقفو أمين بلا إبلاكا نيش أقوخا إبلاكا مرمر روغن كدن كوفي الكا إبلاكا مرمر روغن كدن كوفي الكا حساب تزاري بنا قلنا دبازة حساب اللي معتي كاب تقولو تي خمتو أخبناتكم يا خمتو سلسة نقر كاب أخم كدن ليه كوتر حادة توم تمسكرو سبات زع بايبل سكول زعبا أبي تيب تلك فيديو زعبا تمرتات أي ناي تمرتي غدا هنسوكم دول الأمور اتخا فيسبوك حليفنا أبي تيب نلوك أوديو اتب منيسترنا عرب من كدام نلوك أوديو ولا تب مصحف تترجمو دي فنديو ولا استقريتو زراء أخو مايك المحجي أي ناي دا هنسوكم دول الأخو زارو بمتال عد الكيب إيك زي أبي رستمس كان يخون دي حلونا بطولت كان حلفنا بس سعب تليفون كدولو تقولي خم حجي يعني قيلا حبريتها ونا هذا ما يسألون كحمش عصر شو من توه تنبيت هاي تقبلوا تنبيت كاي تنساقوا ترى مرمرو بي أوك أشي كبرون إنترناشنال أبوستوليك مينستري فنيوم لو تليفون بو فايبر دول لي مو تبارك الله سام بو خدولي تقول يخم حتى دلكم بزعبة تنبيت كبر هالكم دل أبعدكم دخون أبيسكم دخون أبقربي دخون تحت تقول يخم حدا كما يبكبرون علمنا خوي أورا وأجرلوتوي أبوستل إحنا شو ملكم تأطوي يوتيوب كنا فيسبوك كما يتتقوموا عليهم بين أي وقت هم تنكفوا لهم كأ كتمسكروا عد الكبابكم نسوا كسب أب سمع زبالة أب يوتيوب أتيو سبسكرايب تقول كأي حملكت كم كعيا مثلا بأجو أخو موت أتمنى اختمالاتي يا سكي دولوا أخو بتاع تليفون I'm waiting تصبيكم قطف قطف لنا دول حتى دلكم زعما تنبيت زعما النبيات حدا أبت منيستر خالد كبرون منيستر برحقتكم بقربة برحقتكم بقربة تبارككم تفوزكم بتقال في اللي أبلاينس بيانا دك مستي الله خمس كراز اللهم بروحات نجزا بير سبات عد الكبني هلو
سلام سلام اخي، من قبل كابي عدي سلام انا اخبرك بحال كاب هولندي ايه عدا شي بويتا نتي اخبرت كاب هولاند اتسال اخبرت حبتي حدا شغي او حدا شي بتعمي بتعمي زرنقك بتعمي ميهيروني جينا سبكي رخب من كله كاب نهاتك بزوح تمرتي هنياتو نهاتك تمرتي نزوه رؤو يتسق بتعمي زي مسكنك بقى بتعمي تصبق بتعمي بتعمي ولا عدي نسبت مشكرو لزي نبركة تمني تتبال أوو بتعمي بقى تنبيتي زقرم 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 بفلاي أفتي تمورو بقى تيمو إلفون جيرم رو إيخصون إيز حدر ماي بتكما جاد خالي إسلني جينا سب كيرو خوبكوسي بتعمي تسفا جيرم هنياتو كل تنهاتك سحايا نايم تايس نجلو خومي إتمرتخ I know نايتو مدك إسم زلو كزا استعاد صوب I know سبري فانتو أنا سحما غي حرمي بلينا بويتا زلو كما أنا مالوتي ماي لا سمعني أنا أخبرت حالتي سغي مسكر اني خنخلو سو ويتا منيت سامعنا اللهم قدسان توم تاعتو سكي بليس نيا خبرت مسكرنا شير غورو نيا خبرت مسكرنا شير غورو بوينت بوينت يا زار عبد الله كحتى كي اتملي سا خبرت حبتي اف غويتا خندي غير كخبرت حتى قلت سامون غير قلت سامون غير كا اف غويتا ماي لورد حجي مع السمعين يركت مرتي كليت تصون مولو سامع فيها نايم سكرت بوم نبركا حاتير حاتيري حمش رغى شو حاتير رغى قالوا يري اني رسو بصحات سبات كم استنى كفا بطعم تسفا غير ان شاء الله عم لك ملح المخانو سب كم سل خلكاسي فلي دعيفه دني غير من حكي وا تعم صبر زلو قال اد بالنيره هرا قالوا كل زارو قالوا كلو تعم تعم زلو زلو ني حقهم دي قال اد بالنيره هو كان دقا كثير بسب غيرو خمس رات عكاس فليته انا من عرف كم زبل كيرن وبقى ما يلو بتاعهم بقى تسفى خان تسفى جيري هنا بس واو انا وانك تبغي مالوتي كم زي تغير لي فيزا او انا دا انت فين اخذي صعوبة ما نيطع من الجمهورية خا بزوح اي نو شر شاري خا شالو ولا تناي صدرا ناسي تبو جير ناس لخي تمهارنا يتسنحنا اي نو الشخطة مي الشخطة مي خا تبل اي نو بتاعهم بقى بتاعني اذا مسكناك بتاعهم تبو واو فلاي بسن يعيد كتب بالنقلاء جخم يحواتي اكزاير قويت بالله اكستاكت بالنقلاء قويت افضل كمي لكم تامتوا امامو تحرك حسا حسا قال السوات هجي تبيد كعلات السردو مش تفرح بك اقوا تجل ساكن كوم شلك واما قدو قويت افضل كمي لكم تامتوا امامو تحرك قويت اخطأ سفكاي كم استجير كا قالت تبضغط بالنقلاء واو بك اما ناي مهرة تاملا ومغانو شا واح اسفيسي بك اعيدة ناي احواتي اللو منو حيز قبرو او بيتا كان سبحو لعلو شو ودن قلب لو سنكا هماتي بقيري ويت عمي اي نو ينا قرومش وانا سايت خطا تلكون قلب واي سمعو اللو خانا دابسا يتبي تسانيحني دلي فالدقي من اي سرالة اللي ينسو ابسا يتبي تسانيحاتني بدعم مغنياتو عب مجمعي بدعم خاطر باش مش عب كويتا مسمتاخا سمتاكي شرط تفرح يا اخي سلي بليك عشرو تفرح اي نو اوه سبسي حمونه تغير ادب لانه خوين قالت بالاذن حد كاف قلت ما تجيبه يا اني املاك مسكن بقى مسكن اي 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 يعني قلت له يا خاز بك حد ما قلت خا اولا انت متي خنا نروح نقولينا السخه اتمت لنا خبرت حتي السخه اتمت حجي خمان فولو غيرك حجي نايف ابنا حد كان لايف حجي كانت طلع لهم مع الجامعه هاي زاره بالاخي أخبرت تمسكرو دلا مسكرنات اي ثينك اني بزحات مسكرنات يو هولندا خمت يا كربا غزي خبرت ابي كتما يخد لخي انا دنا خي زلخو كمت كل لخو ابي كتما هون زمت كزاره بندي مصي خير خبني اخي او جدن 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 كمت اجو اب غويتا مس مصاخ خبرت حفتي كريستوس مستقبلكي نالبات منالبات بد ابو حو حفتي دفلتخن دفلتخن ينو ما تيوس حمشة أسرت غلطة بشي ما يكفو زبل بحصوت تتزاربو لكم أجوهم كرمي خم نزنو برني بياتكم وقرم مومي مثل زبل لذي دس يبل كي حانتي تخون نغي داس عركي غسعر آمين تبارك خبرت حفتي آمين جاو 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 أوه أوه ماي لور دقرم سكرنت ياهو نايت أقات مرتخوم يقدسان نايت أقات مرتي نستقبلو يوتوي آمين نزبالة يوتوي تقبلة كالله نزبالة هياوك زي أبيريو ندخام كسعر قبرو حان تعباي نقر كزارة بابزيا أبزا خبرت تزارة بتا
سمعون إذا زربا زيا نحنا كاب أملاك تقبلنا كلتين سلزي إبزل لخو أنا محرة فقر إنا تقبلنا كان إكين هباين فقدنا مالي سوري شالوم سلام من كبل ركيك ادي ركيك سلام بلانشي هون ركيك ركيك متبال اهت بهيستن تكساس يالك يجيتا سيتنج بتعمل تود لك اغزابير سيتنج اسكس له هيوتو انديت اغزابير باغلغلوت اندنكات بزي اغلغلوت اسوا متلو نغرا لك عفوان سمالن اش ركيك قطي ሻሎም ቅዱሳን ጌታ ኢየሱስ ይባርካችሁ ያው ትግርኛ እኔ አልሰማም ግን አንተ በቃ just የምትለው ነገር በሙሉ መስማት ስለምፈልግ ነው ምገባው ማይሎ ላይቭ ሁሉ ጊዜ ገባለሁኝ በቃ በህይወቴ በቃ ላይፌ never the same again ካንተ ጋር ከተገለገልኩ በኋላ ጌታ በቃ ትልቅ ነገር ሆኖልኛልና አብሬ ነበር ስታገለግል ይስተለይ አብሬ ዘይትን ብቻ ነው ያስኩል ግን ያን ጊዜ የገባው መንፈስ እስከ ዛሬ ድረስ ይነጠኛል ስንት አመት ሆነዋል ያረጋኛል ስንት አመት years almost 3 years 2017 my lord February እሺ እና ጸለይክልኝ በቃ በጣም የሆነ እኔ ውሃ ላይ በቃ የሆነ ውሃ ላይ ተኛው ነበር ይመስለኝ እስከ በጥቼ እንኳን ቤት ይተኝቼ ማለት ነው my lord እና real holy spirit በቃ ባንተ እንደሚሰራ እስከዛሬ እናገራለሁኝ እኔ አይ ሎርድ ከዛም በኋላ በቃ በሙሉ ሐዋርያው ነሽም የሚላውን በሙሉ ለፌስቡክም ዩቲዩብም ኤቭሪቲንግ ፎሎ አደርጋለሁኝ አንደርስታንድ አላደርግም ያው ብዙ ትግርኛ ነው የሚለቀቀው የአማርኛ ደሞ እንትን ስለተለቀቀ ደስ ብሎኝ እሱም በሙሉ ነው መከታተለው እንደ ዲቮሽን ነው መከታተለው ትግርኛ ተሰሚን ተቀላላ አልሰማም ግን እገባለሁ ሁሉ ጊዜ ገባ ላይቭ በመታስተምርበት እያንዳንዱን ፎሎ አድርጋለሁ በቃ ማይ ሎ ግን ኢምፓክት አድርጌ ነው የምወጣው በመንፈስ ማገኛቸው በቃ የሚገቡኝ ነገሮች አሉ አንተ የምትናገረው ማይ ሎ እና ሁሉ ጊዜ ማለት ነው ሁሉ ጊዜ አንድ ትልቁ ደግሞ ምስክርነቴ ከዚህኛው ይሄኛው ዋን በቃ ነምበር 1 የምለው ኢምፓክት ያረኩት መንፈስ አለ ካንተ ቅባት አለ ከጸለይ ክልኝ በኋላ ኦሬዲ እኔ አይኔ ተከፈተ በቃ ራችን ማየት ጀመር መጀመሪያ መልእክት ያመጣልኝ ብዙ ነገር ብዙ ጊዜ እግዚአብሔር በራእይ ይገለጥልሻል ብለህን እና እኔ ራእይ እንደሆነ ምናምን አላቀም just ፊልም ነው ብየምለው ነው የነበረው እሺ እና አንተ ስትነግረኝ ነው ያን መልእክት አንተ ስትነግረኝ እግዚአብሔር ነበር እንደሚያሳየኝ ብዬ አልኩኝ ማይ ሎርድ ከዛን ጊዜ በኋላ ኦሬዲ አይኔ ጽድት ብሎ ተከፈተ every day ምን ሀፕን እንደሚያደርግ within 3 days ውስጥ ሀፕን የሚያደርገው እኔ አውቃለሁኝ ዘዴ ይገርማልኮ ከዛ በጣም ደሞ ጥማት ነበረኝ መንፈስ ቅዱስ ልሳን ለመሞላትና በጣም ብዙ ጊዜ ጸልያለሁ ውስጤ አይወጣም ግን በቃ ሚነጠኝ መንፈስ አለ በቃ ሼክ የሚያደርገኝ መንፈስ አለ ስጸልይ በመንፈስ እሺ አንድ ቀን ግን ዩቲዩብ ላይ ለዋን አወር ኦልሞስት 150 ሳምቲንግ ሚኒት የተለቀቀ የልሳን ብቻ እንትን አለ አንተ አዎ አለ እስቲ ቆይኝ ረቂቅ አቱን ቅዱሳን ተዛረብት ትግርኛ ሰምዑኒ ተዛረብት ትግርኛ ደቀ አደይ ሰምዑኒ አሎ እዚ ትምርት ብሎ ደላ ፍላይካ ሐራይ ሩት መሐመድ ኑር ሩዝ መሐመድ ኑር ካት መስከሪ ከአድል ከበከየ አነ ድብል ደለኹ ቅዱሳን እዛ ቆል አዚ አረይዎ አምሐርኛ ጥራይ አትሰማ in fact ረቂቅ ማለት blessed ጓላ በአካል ትሪዋ ለመጨረሻ blessed ጓላ ተተህተና ማለት ግን ትገርመና አነ ካብ ሀገር አሜሪካ ሂስተን ቴክሳስ ቀን ሰለስተ ዓመት ዘገልገልኩ ወይ ሃንት ማልት የጸለላ ትድኸውን ሙሉ ተዛረቦ ደላ ግን አይ ሰለስተ ዓመት አብይወታ ኮኔክት ጌሩት ናይ ግዚ አብየር ክብሪ ደለየ ደለኹ ግን ዋላ ትግርኛ ይስማ አበንክር ዳላ ተአቱላ ደኑ ተዓይነት እምነት ዩ ካለ ትብሎ ደላ ራዩ ሓደ ሰዓት በቋንቋታት መጽላይ ድብል አብ ዩቲዩብ ለቂቅና አለና አን እንዳጸለኹ ብቋንቋ እዚ ክገብረ ከለኹ ጎይታታ ኢልኒ ክጽልዩ ዓቕሚ ሳኣኑ ሓይሊ ሳኣኑ ንዑ ከፊቶም ኢንስፓየር ክኾኑ ክእሉ እዮም ምክንያቱ መንፈስ ናትካ
ما يكون الناتج يلوك زي أبيار سوخك كفيتكم أبجزاكم الله أبيتيبكم الله نقول تسوخ لهم عانس نقول لهم دخن كم كتب نقول لهم أنا نبع عليك ده كم كل خير خفتم عليك أي ناتي يكون الناجوي تاعي حبير نخن تسألي كلا على الناي خير متى تك أمله بتعمل كرتها كتي إيشي إيشي إن بتعمل بك لسان ممولات فلقا له إن ده لو استيقا له غير موت عط بك أم بيالي إن عندك أنجن هلون كما يتي تنسى ودتاج بزوي تلك أقول لهم تايمي قو سفلق سفلق أنت بلسان بتشي تسلق نسان ممولات متفلق يمين يوتوب لي يلق أكوال يوتوب لي سقابا إن السون بتعمل سبيكر لي أدركو ينا سبيكر بلوتوز سبيكر لي أرجي بيتون بتعمل كفتكو تنا تنبرك كي متقلي جمر وأنت بلسان متسليو يعني بدمو تنبرك كي بمنفس متقلي جمر يتقلق ويتقلق سان بمالك أو هنيتا كوست إيه يهولي سبيريت وردوش وطو لسان من ناقر جمر ماي لورد إنا منفس قدوس يتمولاتني أنت أولاين لي بلق أكونو أينو اللق بوتا درسال لهوني أو قال لهوني جيتا ميتناقرين عالنا بس هولو مهالجن إيه نمسكرنات بيهير كوبتنو من ناقرو إني ديس ماج أولاين لي بمتلق أمفان إكزيابير منفس قدوس يسرانو سليل لونج تايم نو أنت أمفان كالك أكوني سساماو لونج قويتوال يا فيديو أولاين لي ماي لورد online like oyitwal na iho still be manfas kedus no mitsalliyo betam behail no mitsalliyo betam behail no beka izabir beka life never the same again kaziwal iye cemere yihede neger no injallin iye qanase yihede neger yedilleny my lord what amarinya sibketochin samallo yandandun tigrinya bedam bino beka gabiche zimme biye eskemitcharis anta samiche no moto የገባኝ ይገባኛል ጸሎቱን አይነ ላለሁኝ ግን በቃ በጣም ኢንተረስትድ ሆንኩኝ ሞር ትግርኛ አራፍ ለማወቅ ማለት ነው አንተን ከመፎሎ ከማረግ የተነሳ አይ አሁን መቻለሽ ነው ረቂቅ አሁን መናገር አለብሽ ትግርኛ አሜን አታቂማ ምን ሐሳብ እንዳለው እግዚአብሔር አታቂማ አው እውነት ነው ማይ ሎርድ የታይ ባለፈው የመጣሁት ጊዜ በጣም ጥቂት ጊዜ ነው የነበረ አንቺም ወደ ኢትዮጵያ ትሄጂ ነበርና አሁን ማርች መጣለው ጊዜ እናሳልፋለን እሺ ደስ ይለኛል ተባረክ ረቂቄ አሜን ተባረክ ተባረክ እንወድሻለን እኔም በጣም ነው የምወዳቸው ተባረክ ተባረክ ባርኩዋን ረቂቅ እስኪ ባርኳት ረቂቅም ባርኳት እግዚአብሔር ይባርክሽ ይብዛልሽ ወለው አተታችን ትግርኛ ባትሰማም እምነቷ ታላቅ ነው ታንክ ዩ ይባረክሽ ነው ጌታ ይባረክሽ ለቂቄ አሜን ነሽ በጣም ታንክ ዩ ማይ ሎርድ ነገለገለ ሰብ እምነት አቢ ማለት እኮ ማለሲ ሪሊዝ ጎብሮ ማኒፌስት ጎብሮ እንታ ከሰማ አጥይ ከተበሉ በእምነት ገለ ቀበሌላ ትግርኛ ስለደ ይስማዕ ማለት በተሐደ መዓል ዘራአህ ተናግዚ አብየር ክብሪ አሎ ኢላ ማለት ያብየር ይባረካት ረቂቅ ካሎ ወደውሉ ቶም ጽሑፍ ደለሁም ክደውሉ ደልይ ጀሰብ ኢንስፓየር ክንጎብሮ ላይ ጸጋ ትምርት ተሰማዕ ተወደእና ይመስቀ ስራህ ክሰማዕ ክትስ ከም ተኽበረድ በለቶ ማለት ቀጽል ቅዱብል ጸናህ ከሐወይ ሐፍቲ ከም ተኽበረድ በለቶ ማለት ተስፋ ዘህብ ኃይል ዘህብ ዘተሰ እዚ አንተ ወይለኩም አምላክ ተዛረበን ዘረባዚ አያ ካባይ ተቀበልካዮ ክልተ ነገር ይልኒ ምህረትን ፍቅርን ካልእ ክሐልፍ ሕጂ ከልኒ አነ ምህረትን ፍቅርን ጥራ ይኽዛረብ ድኽእል ማለት ሃሎ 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 ሻሎም ሻሎም አፖስትል ለሃንሽ ወአ ሰላም ንዓኻ መን ካበይ ዓዲ ሳሚኤል ባል ብለይ ካተደካለኹ ሳሚኤል ከይ ዓዲ ሳሚኤል ሐወይ ካፊላንድ ካፊላንድ ቀጽል ሳሚኤል ካፊላንድ አፖስትላንሽም በጣም ይማራይ ሶቶካ ማራይ ዘመስክነካ አምላክ ወረሆትኩ የብዛልካ አሜን እጂ አቆይታ ካብ ዝቀበል እጂ ሐድሽ ክባቢ ወርሒ ጌራ ሓደ ወርሒ ወርሒ ጌራ ሓደ ወርሒ ጌርካ ሳሚ አንተ ወርሒ እንኳን ሐጎሰካ ወርሒ ጌራ አሜን አሜን ሕራይ አጂዚ በቪዲዮ ትለቁዎ ሁሉ ካቶሊክ በጣም ይስተንቆኩም የመስክኖኩም ቆሙት ናትካ ኢንተርቪው ወን ሰሚዐዮ በጣም ኢንስፓየር ጌም ዲ
ليش تخود عسرت ربعت عمد كلها خود عسرت حمش عمد كلها أبوها تقبل كاس هو أمزي تي أبر أمزي أمي باربرة تقبل كاس مسكر كيوت وبارو نفح كا كمل سمعي أسمع عايزي كودس كل مكان خمسي إنسبير كده نزرع كله وقتي ما يتفقد على كله طبع كله نحن ما أنا قرأت جبران وركوسي هجي وانجيل تماهيرة شالو تتبع عليه وانجيل كسب كله بكا مايلو أتبع بيعني إنسبير يرني مايلو هو سبكت كله تعميز كاتر هو أبوس الحنشن هجي إزي نايد حنت تمرتي قدام شالو ناي وانجيل تعشمن هو قوي تام استقبل كاس كلمي من تماك تمرت دحنت تمرتي قالو تمارو الله هجي عاد أقل قاري كلام على هزار كله خماتي مساي أبي تمرتي نايد تخرسي أنا يكون سوس ما نورا هجي خجمرة لي خمرة دبسو من زيارة هو يعود أمكت ما يقدر نباقة من فيه Most welcome, Sami. Most welcome, Sami. Yeah. Sweden, Stockholm, Smasahu, Sratitamera, Nidrebo, Apostle Hanashim. Most welcome. Most welcome. I give him a security, comes to myself, Tammy, the Muskinaka, Tammy, Swatoka, Sabraka, me too. Morocco, the Hanka. Me too, Sami. Okay, okay. And I give her, Sami. And the Herda Azahauna Gelgani, Kamaraka, the Haltahun, Musana Rahubo. A bo. እንደህር ዳአት ዕልሙ ሶፍአረኛ ተኾይኑግን አገልግልት ንፋዓት አገልግልት ስለዘለው ምሳና ከመሁሩ ካመጥም ቀጥ ሐደ ሆነልካ ንገረይኻ በቃ ለሐኒ ወራፍ ጋጂ አብ ካምፓራንዲስ ምብራፍስ ኦወ ከምዚ ተሪፎም ገሪው ዘገልግልም ዘሎ ዝምረን ዘሎ ቪዲዮ ኮድ ማግበረ ገዳምደ ኦወ ቃድ እግዚአብሔር ይምረን ሮማቲ ግን አራይ ከምዚ ዝበልካኒ ከገብሬ ካብ ካምፓላ ቱ ኮኔክሽን ውን ጽቦ ስለዘይመጽ ፈቃድ ተለወሱ የስ ተይልካ ቀልጢፍ ካመታን መጽሐፍ አጥማ ናት ቀናት ካመታን አፕላይ ከተገብርሳ አጆኻን ወንገል ተወጻሉ ግዜ ስለዘኾነ አረ አረ ተባረክ ሰማሐወይ ዊ ላቭ ዩ አሜን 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 አፖስተል ቻው ቻው ኦኬ ኦኬ አፖስተል ባይ ኦ ኦ ኦ ናይሎም ማልቲ ወልደ ዮም ድረኹና ደሎ ሐዋ ሐዊ ጨኑ ጽባሕ ተረከብት ናይት ወንገል ማለት ናይ እምነ ጀጋና ንረከብደልና ለ ማልቲ اخبرت كلتا سو من لاتنا سو من كلتا سو من لاتنا سخا ورحي حج مالتي عينهم دنقحو صباح ناي ونجل تركبت حدر مالتي يس زعبازي يمكن حاسب يقبا ريلي زيوم صقا طري يخصم عدو لوهم ناك زي ابيير مخلط يخصم عدو لوهم ناك زي ابيير فقري اتنا تادبلكم كاب غويتا تقبلكم ونكلتا نغيرين غويتا زبلن سنكا فقر محرتن حج خالك حلف هايكلني بليز اي تلوط اوت ملختي من قال له خاغويتا فرد تقبلو بزي ادلو اي ناي سبخاي اي ناي ميموري فرد تقبلو دمته انا نسخاتكم من تقبلنا ان كلتين فقر محرتن تاين امودا خمي غير انا حجي قالك نحنف نفتن زلنا قالك نزارب نفتن زلنا استايس لزخونا اينا تن تقبل كان بحضري ايناتنا نين اسن نحلفن معناتي اسن نحلفن ثانك يو الو الو ستن تقبلنا نحلفن سكن صحفوا اخم ايلكم تن تقبلكون فقر المحرتن يد حلفن لكم صحفوا تن تقبلكون بحدري انتي فقر المحرتن اينات نانين تقبلنا دولنا لنا لنا اسن نحلفن كي لوطنا كي لوطنا كي لوطنا بك فردهم تقبلك فردي تحلف ما طارم تقبلك ما طاري تحلف افرارحكم زون صاك املاك تفرار حي تفتن تقبل كاين دوما بلغا ميستر محرتن فقرن املاخنين السن حلفن السن حلفن السن حلفن اي تقمطلن اي تلوطن بقى حجي اكترات كنكون ايكونن سوري اكترات ما دي نبري دي اللي دي كنا يكون اكتر يهم الله حدا فرح كله جقنا مسل باري اخلو نقوس مسل ولا حدا حدا قي سب اي تخون سب كله انس صغير اكتي يتقبر دلو اكتر كاب اكتر وتقاس تزخونه اكت كم هون كونين خلينا نحج تقبلنا ين فقرن محرتنين نحلف النجر كان سب فقرن محرت بك زي بحدرنا تقبلنا تن فقرن تن محرتن بحدرنا تقبلنا بحدر خلينا نحلف ان مالتي ابقل قال سمعوا تقبلنا يا فقرن محرتن نحلفوا هالفردي لو يتكا خونا كمي
هلو هلو كيبرون انترناشنال يس من كبل انا راهيلي بحال راهيل كاب فرانسي كاب فرانس راهيل تزاري براهيل حفتي مجمعتها بتعامي بتعامي يسفوت وكا بوستل ميتي حجي حجي مسرع أخو خا خنق لك هكالني منفسيت العائل وشتعيت العائل ورئي ما سبلك خامالتي كيارير مسجد ماي لورد انت يا خبلك عدلي بتعامي يسفوتوكا بتعامي كان محير مفتاو ما حزا خبنات يمي مزولوني ماي لورد ميتو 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 برختي هو انت يا خبلك عدلي انا بتعامي كاب نعخا خبز كاتات لك ثالثي عامتي وكلتشن عصر جعته بتعامي بكستاي نيرة بتعامي بزوح عينة غلفتاه نيرني بزوح عينة قناخة اتنات كاناي تمرتس اقاخي صومعوك كمهارو مش جمر وعرفت ما جمرتا تطيفو اي تلغلين دحايقن كمهارو مش جمركو جابير مسجن جابير كاب كل نقر انا قيفني بتعامي اي كابخا تماهيري مالتي جابير مسجن Thank you. God bless you. كالكاني بزعما قنقطات متلاي كاني نسخه انترفيو داغرك على باستر عركها باستر يناس قد يفهم تملع الصغار ما دمجي تملئ الكا بدعمي قنقطات تملع يدلني انا مالك هو دحريو انت هيكون يعني راه طعم تشعري تمنات نوي اني بقولتا انه بتحايله مالتي نوي ان مش نوع حد انت تشعري تنات كا انترفيو مسمع هوك شعو تشفي تحدثنا بعملخ قريبه مالتي دحري دحري قمدي جابر بأنقلات مرين حجمهم بأنقلات يزارب يتصل جميلة لغو مالتي جابر مسجد بدعمي جابر يبارخ كاباستري بدعمي لان فتوكا خلاتنا جابر مسجد بحجون أنا زبلو خم حلال فوق زدالي انت اللو خاني تم حجي عبزح عينة والفتات زلو أنا جابر مسكري جابر معيك نزوت أني بتمر تخاجر ونعون كوزومي جابر مسجد سنالي عجوخم تريخ اسمح اني انا وانت مهاريت كان اي برحقت كاي واو مسحف هو يخابون بما هو بتعني يبارخ ده لخ بزون اغزيابير يباركك من مليش فاقتل امين نحن ولا قلنا غيرها باستري ماي لور فليس بارخو انا زع قلعه تاع عينت بلسد قلعه ريلي اجو ابيك ني فرانس وي فرانسي وي فرانسي خي أبزن استوكولو مرحك أكخوون تغلق على حدا معتها أمتسي كنت تسفلني كان نجرنا كنا تيل كان يركا قن كندي معتها تأبيكا أي متحان قن كساب حجي كماتسي يا جرمان كماتسي يا فرانس كماتسي وكل خماتسي عادي إنجليز كخيدة بكرة باقزي كماتس أكم يا بلان نقوبرو سلزا لناي إيش إكزيابيري بارخ كاتا تبارخي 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 تشاو تشاو ماي لورد أنا سي أنت تحطي مسيلكم هيك زي أبي أرسبات really just I'm gonna ask you a question عند حرد أبا حدا تمرتي سبات كول في قال قولوا له سبات كم ما أسرت فتح له سبات كم حتى أتنب أملاخ من لس له سي كم مني تتمرت تقوله أنا كو I don't know حدا ما كان يسأي كم من كتب التخيل نايت أجا تمرت أبا هري يوسف يلا قوي بك يلا قوي خب كفات مش حتى تتابع سقاها هم دليت كاجلز ولا زار نو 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 فقرا املاك لزخونه نا املاك تفكروا يز قبلك لك لازم قطام زي كبرون تمرت مصحف قدس اب قربا غزي خجمر اندغنا بليز تمزغبو ديتو مهاركم عنتو يتمالخوتن يركم تمزغبو ميديا خزر قحمي تزر قحلكم يوم بس مزغبو قدسان كبرون بايبل سكول ات جيميل دوت كوم ما شاء الله هو برو كيبرون كيبرون بايبل سكول at gmail.com إلكم آتكم تمزقبو كدقوا معي كيبرون بايبل سكول I think so yeah كيبرون بايبل سكول at gmail.com ميديا بوست قبركم مرهو حاويون سمعان لمسلني بوست قبركم يوم من برقالوين الله just post اكستاي قبرو ايخوم تمزقبو آنك مهار دلية بولو نالبات ملسيكو ناندونجيكم تعالت كنا نقراكم من تصحيفنا مالتي اش غاتلو ثانك يو ماي لورد كما يلو بخاتن كيف مسكرناتي قاتلو خالوات
أنا ريلي أتاتن كيف بتمسكرنت نعيب تعامي حيلو خوين نتمسكرنت يس كيبرون بايبل سكول at gmail.com thank you ميديا أجزي أبي ريباركم تحيفهم لكم على الله ورأيوه هاي لورد جيسوس كرايست كاتلو سلازي مزي دلنا بيت كريستيان ابصعك اقل قلو تدي كوينو تمرت مسح قدس الله بزي غسنت الله بزي تشيرش الله بزي فاميلي الله تزي كوينو جيرمان كمتي سويسرلاند فلاي سويسرلاند خمتي هولندا خمتي انجلس خمتي مدري نا اغزابير يا اغزابير كد جيتات كفيت والله غداينا مس اغزابيرن مس وانجيل اغزابيرن ذاتس سو سلازي اجهم اغزابير اموني قتلو ماي لورد جيسس توم تدولو دولو قلت تحريو ما كان البروغرام كحلف سلاز خونكو مالتي هاليلويا دس دبل مسكرنت كرنت نفسات يهنت كمزي بعل سامي يسمع كلخ بعل خبر السمع كلخ بعل مسار السمع كلخ كفرانس دولة حبتي قالوا تمسكرنا تم رأيوه قال اي تك درسعنا يو درسعنا يو بوينت اللو ميديا بوست قبر لكم اللو جو فان دي دبل رأيكم واللوكم تمرت مسحق قدوس ندع بيمتي اللو سبات ندع حمداتنا قهمة يمسل زلو بوتات أبرنا سلزلو بيت خريستيان نسرح لنا إلى تزاري بنيري سلزبتا غوفان تغيتكم إجامكم أبركتو إجامكم أبركتو نونو زا غوفان دا يتعمنيا نزبل كاة تليفونات أو تزرق حفت ميداناتنا لو بقو حدي دولكم بوسترينيني بحوالا دي إجام أبركتو نتما حبر أمنا خد قبولو سباتا لو ناو سدودو Thank you كسانا ستيفانو تحفتي تن زي تقبل كوان فقر محرة ايان زي حلفان بك بحضر تقبلنا ناتنا دي كونا كاب سوماي بمسك ألا بلا انتاي محرة فقر كالا اي تقبلنا انتاي تحلفتي لكم الحج اسن كالا اك حلف اي كإلنية كالا اي تقبلكم انا تزفرد نيري انا تزغط عن نيرو نعي تزري ان نيرو بقات تاسي كالي يدقب اني نص وقفكم او كم يجينا نحج كالك كنحلف أكت نقبر دلنا أنت عينتني أكتر سرحنا نسرح دلنا أنت خون كيا دي تقبل كين ديكون كين تخون دلنا أنت إخا تخون أنت إخا سرح دلنا فانتاسي بحكي أنت عينت دراما أنت عينت أكتر يدخون دلنا سب أنت إيه تقبل أنا خاب أملك رأسي فلت يا أنا محرات فقر لي تقبله كالك حلف هاي كله Thank you الو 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 من كبل برو كابي عدي من كبل الو ابوستل تكستي كان سان دييغو تكستي خاب سان دييغو او تكست حوي ويلكم الو مكناتم زابر عمله ندحري تملس تغست حوي ندحري آتي كات صنع خالد سب اوكي ويت اي بارك بوستري يو نحن عايز تفهم كان الناس تبيها امين اب كل الجلتي اكزامبل اب زمن زي بزو اقل جلتي بزي ميدا يا اتمو هري وبقى لا بوليتيكا لا بكده لا بكده لكن الساعه كان اكزامبل املا نتي حقنيا كريستوس ترتري نازلنا اكزامبل بقى زين ريو زلنا فريد مو قال لي دمو انتي كتمسكين لي دلي زيوم ناي بايبل سكول اه كتاتلو امين بتامي كتمسكينو بكي بقى دغستوم اندا دولنا زي اي بتحنا الراي اندا بلو يس بقى بتامي بتامي امسكين لي مكنياتهم انا جرمنيو مكنياتهم فيشينو ابكي زتاف كليو نيجاتيف يتف كلي بوزيتيف يتف تبقى نعملسو بتامي بس انا كريستوس نغير يالوم مو زابر كلهم ما مسكينهم ما في زمان ما حال زلنا نفس عندكوا أي بس حنان إيه نقول جرمني هو آمين أبي زمان زين رياس لزلنا أبو زيدان نه ما كنا بنت أحسن ما نزيد مسجد
ዓብይ ነይሩ ኢልና ኩላና እግዚአብሔር አምላክ ተመስገን። የስ ቤከንድ ወደ ክላስ ክወስድ መንፈሳዊ ክላስ ቦር አትሊስት 400-500 አትሊስት ማይሎ እነዛ እግዚአብሔርን አካፍለ ዘሃበና ስለዚህ ግን ይልሙ ብነጻ ኢልና ደሞ ሲልና ብነጻ ከይን ወስዶ እግዚአብሔር ከምት ይዝበልካው እግዚአብሔር ትቸርሽ ይፈውል ለቴም ሚዲያ በጣም ያመስግነልና እግዚአብሔር በቃ ከሄደ ሰው ለይት ማግ እንዳደወልናለሁ አንዳን ከምት እንዳበልናየውም እግዚአብሔር አምላክ ደሞ በቃ ጸጎም በቃ ሪን ሪዮ መሪና እግዚአብሔር አመስግነልሽ ማይሎ ተኸስተሐወይ ሪሊ ዮር ሶ ብለስድ በዝጋጣም እዚ ተኸስተ ብሩክ ሓውን ኣገልጋሊ እዩ ናብ ሳንዲያጎ ሃገር ኣሜሪካ ሳንዲያጎ ደሎ እዩ ምስ ፓስተር ሙሴ ነጋሽ ፓስተር ሙሴ ዓርከይ ክብሉ ይደፍር ሓወይ ማለት እዩ ሓወይ ቀረባ ዘለኒ ሰብ ማለት እዩ ምስኡ ደገልግል ሓዊና ሕጉስ እየ ካብ ሳንዲያጎ ፓስተር ሙሴ ሓወይ ሰላም በለለይ በዝጋጣሚ እዚ ግን ፕሊስ ኣዞም ናይ ሚድያ ኣገልገልቲ ኩሉ ሻዕ ባርኽዎም ኣነ ትዕግዝቶም እገርመኒ እዩ ከምዝበሎ ተኸስተ ሓወይ ጉዮኦም እገርመኒ ፃዕሮም ብፍላይ ከዓ ኣብ ዘለዉ ምሳና ንሪኦም ኣለና ደቂ ናይኦም ምሳይ ኣለዉ ዝበኣካል ብጣዕሚ እሙናት ብጣዕሚ ትሑታት ጀካ ዕዩ ኣምላኽ ካልእ ዘይፈልጡ ማለት እዩ ኣነ ዝገርመኒ ኣብ ሃገር ኣሜሪካ ከተማ ሲያትል ደሎ ኣብ ከተማ ሲያትል ደለኹም ቅዱሳን ክጥቀምሉ ዘለኩም ኤለ ወይ ተስፋ ኣለም በርሀ ኤለ ማለት ኣብ ሃገር ኣሜሪካ ኣብ ከተማ ሲያትል ደሎ ዓብ ናይ እግዚኣብሔር ሰብ ናይ ሲያትል ቅዱሳን ኣላለዮም ሞድዮም ኣይላለይዎን ኣይርዳኣንን ካብቲ ሓደ ተቐሶ ደሎ ሓግዘና ኢለናዮ ከመይ ገይሩ ንሰብ ሃንድል ይገብር ትሕትና ከመይ ገይሩ ፍቅሪ ሃንድል ይገብርና ናይ ነቢነት ፀጋ ደለዎ ሓው ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ነዚ ጉዳይ እዚ ንዕኡ ይመስለኒ ኣይ ቲንክ ሶ ተለይተጋጌ ሓቂ የመስለኒ እዋ ስለዚ ተስፌ እግዚኣብሔር ይባረኽካ የብዛሓልካ ስለ ትዕግዝትኻ ኣባኻ ደሎ ናይ ነቢነት ፀጋዊ ሪስፔክት እዩ ጎይታ ይባረኽካ ቅዱስን ዝረገፅ ውድሻ ተባረከ ስለዝኮነ ኣሜን ክነግረካ ይክእል ፈልጣይካ ተባረከለይ ዩ ኣር ኣሜዚንግ እቲ ናይ ሳንዲያጎ ቸርች ቤተልሄም እንኮላይ ቤተክርስትያን እዩ ከይትርስዑ ተባረኹ ተባረኹ ቻው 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 ዋ ታንኪዩ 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 ካልኦት ካብታ ድፈትዋ ማሕበር ኣምላኽ እሞ ከዓ ሓወይ ዳዓልያ ደሎ ናይ እግዚኣብሔር ሰብ ስለዘእወለ ቆርክስታይ ኮይነ ሶሪ ካብ ክስታይ ተደ ወፅ እና ንሕና ተቐበልናየን ምሕረትን ፍቕርን እየን ካልእ ክንሕልፍ ኣይንኽእል ኢና እቲ ምሳኹም ዘሎ ክትሓትዎ ትኽእሉ ኢኹም እስኪ ንርእስኹም ሕተትዋ እንታይ ተቐቢልካ ካብ ጎይታ ደው ኢልካ ደለኻ ኣብ ማእከልና እታ ፍርዲ ትበሃል ተትስእ ነራሲ መን ደው ምበለ ተምሃሮ ትሰምዑን ዘለኹም መግደፍዎ ኣነ ዛረብ ምድር ዘለኹ ሰብ ዳሃድ መጀመርያ ኣምላኽ ግን እሙን እታ ፍርዲ ኣየልዓላን እታ ፍርዲ ከዓ እሙን ኮይኑ እግዚኣብሔር ጥና ደይኮነ ኣብ ወዱ ስለዝዓረፈት ስለይተፈርደ ስለይተሳቀየ ኣካል ኣሎ እግዚኣብሔር ፃድቕ ስለዝኾነ ሲ ከፅድቐና መታና ሳቂዎ ኢልካ ኮን ስለዚ ኣነ ምሕረትን ፍቅርን ተቐቢለ ክሕልፈን ዝኽእል ሰኒ ኣብ ዘበና ንሪኦ ዘለና ካሊ እዩ ተቐበልዎ ምሕረትን ፍቅርን ድሕልፍዎ ዘለዉ ከዓ ፀርፊ ፍርዲ ኩነን እየ እንታይ ድኻ ተቐቢልካ እንታይ ኢኻ ተቐቢልካ ያ ያ ነዚ ቅዱሳን ምልዓል ናትኩም እዩ ከምዚ ክበረት ሓብተይ ትዛረቦ ነበረት ካብ ሳሚ ዝዛረቦ ነበረ ካብ ፍራንስ ካ ዝዛረቦ ነበረት መሰረት ኢኖው ብፍላይ ቶም ክልተ ወርሒ ገይረ ክልተ ሰሙን ገይረ ነዚኦም ሕጂ ሲ ፍርድን ቁጣዓን ነጊርካዮም ሲ ኣደኖ ኣታ ከመይና ንሓስብ ከመይና ንሓስብ ካልእ ክትከውን ደይ ምፍታን ማለት እዩ ኣነሲ ከምዚ ኣክተር ደይ ምዃን ሰባ ክኾንካ ማለት ዝኾነ ክራባታን ጠጢልካስ ሳም ዩኒክ ሰብ ኣይኮንካን ጅስ ከምቶም ኣሕዋትና ኢና ከምቶም ኣሕዋትና ኢና ንደክም ንወድቕ ንጋገ ከምቶም ኣሕዋትና ዋይ ዳኣ ደው ኢልኩም እንተይልካ ኣለና ፀጋ እዚኣ ክብለኩም ሓንቲ ነጥብ ሞ ንሓር ናብ ስታይ ክመፅእ
نعي بزوح دفي إن كليبات سرح اللخو تفعل لي كليب سرح اللخو أملاخ ذهب انتقى نات معال تاو دارقا ويابسو من سلسة 4 ساعة اتساب كبت صحمتان مالتي حادي باستريو نعبوزوح دخم كميليو بيوتو إنا ماتي حانت مأمن سخايلاتو باستر تكوناي تبكعني خايلاتو هو حق بهريات كأزيو هو حق أتحت سبع خزي وحق أخي أكيد خا أزله وحق أخي قلت لك أزي وحق أخي وأزخله تأمن لي خاوة نمن تايد أزني باستر نتبوت على خيلات بتأجى أملاخ بتأجى أملاخ كتبك جميرة إلوه لك سب كاب تأجى وأنت هيك مكحخل أنت هيك مكحخل انت هاي دمك احنا قرار لوناي سلس تزاربو توك يا بير مسك سلس زمناي متحاق قدستو مهارو زمناي متحاق قدستو مهارو كتو مهارو دليو كيبرون بايبل سكول at gmail.com الكم تمزقبو انا كم مهار دليو بولو قدك دحار تبايبل سكول اكزي اخي تعاتو اخلو مالت نيمز قبا اكزي جمريو كربا اكزي اغاد يمكن تمزقبو السخم جاستقادة دومنة خلاص مالتي حركة ورح شدشة تجمر أي ورق كورح عسر تخلط قال كورس هذا على تحدي زين ما راح تطري مالتي أبقو سنة دلو أما راح ندلو ما راح تكونوا لبخم تأمت أجزي أبير ناي سدرا ما راح تكونوا تكون ناي فاميلي ما راح تني هاجر ما راح تعرف ناي كله ما راح دم الكات مالتي كاب جانوار حدا خجمر نشدش ورح تخاتات لو تك go ahead قتلو قرب دقائق قالوا أنا سأستقبل كان محرات الفارس اللي زخنت كان لكن كونين خلينا تبارخو وااا Thank you. Ashi. Poster 3 wo khom zallakhum. Poster 3 wo khom zallakhum. Iz hizna yadelna wrah 10 hada. Iz hizna yadelna wrah 10 hada ma dati igzabir stemasken yihun. أفتو بوستر مجرى الشاور حتى رئي خمو كونفرنس هالنا أبهاجر إسرائيل كتما تل أبيب يو إس إيخ ما تسأل لخو قن أهاجر كتما هاجر إسرائيل كتما تل أبيب مجرى الشاور حين أيز حزنية تلنا ورحي كونفرنس هالنا أفتو بوستر آتي خمنات نغطر إيوات قولي خم ديسمبر كآمالاتي سمبر عصر تغلط عصر سلست عصر تربعته أبها قرأ أوستراليا كتما برزبين دبها الكونفرنس لنا بحوي باستر مسر دمرح أبزخ أبا حوين بملأك دمرح إسرائيل كا دين أما جرشة لت عسرا عسران حدن عسران كتن كا أبها قرأ أوستراليا كتما ملبرن بحوي نبي جيتاهم تخلق دمرح كا كونفرنس لنا You are most welcome أب كله أب كله أب جانواري كونفرنس هذا لنا بح أب عدي إنجليز كنا جروكم هنا أب عدي إنجليز لأنه هو كل سنة إذا نيت أجد مرتات تود أنا مسك الكريستوس يسوس yeah you are most welcome كلهم go fund بيتخرجان مسرحي جنزبي واتس لازم لو بgo fund قبل بخمد ولا جبوري لنا لنا أقول لكم
ኣጎፋን ኖው ንሕና ብካልኣይ ጥዕመና ንተልኩም ከዓ ቴሌፎናት ሜድያ ፖስት ትገብርኩም ሜድያ ኣለኹም ተኾንኩም ፕሊስ ሜድያ ቴሌፎናት ፖስት ትገብርኩም ብኡ ደው ኢልኩም ብጥዕመኩም ሽንኩም ሂብኩም ኣብ ልብኹም ደሎ ግበሩ ፅባሕ ገዛኹም ስለ ዝኾነ ማለት እዩ ብዙሓት ሰባት ክዕቀልሉ መታን እግዚኣብሔር ይመስገን። ካብዚ ወፃኢ ንፀሊ ኩልና ንፀሊ ንፀሊ ኩልና ንፀሊ ሃሌሉያ ቶርባድያስ የተደበካ ሙሳ ፒካራስትራ ጃይላ ሮዲያ ባሳ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አምላኽ እመስግነካ ኣለኹ። ኣበይናይ ቦታ ሃልዩ ናይ ሕማም ሓይልን መንፈስን ህወቶም ዘጨነቐ ነገሮም ዘጨነቐ በኢየሱስ ስም ኣልዕለዮ ኣለኹ። በኢየሱስ ስም ኣልዕለዮ ኣለኹ። በኢየሱስ ስም ኣልዕለዮ ኣለኹ። በሰዓት እዚ መለኮታዊ ሓይሊ ኣምላኽ ኣብ ህወቶም ይእቶም። በኢየሱስ ስም ፈውሲ ይኹነሎም፣ ትንሳኤ ይኹነሎም ብሽም የሱስ ክርስቶስ። ታንክ ዩ ጋድ ብለስ ዩ። ኣነ ዝውለደ ድሕረ ይበሉ ሓይሊ ኣምላኽ ናተ እዩ። ንቕድሚት እየ ዝኸይድ ድሕሪት ኣይምለስኒ። ዝሓስቦን ዝገብሮን ተኸናዊን ኣሎ እዩ። ዓወት ናተ እዩ በኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን። ተባረኹ። ሼር በልዎ። ኣነ ሼር ክብሎ የ በዚ ማለት እዩ። ሼር በልዎ። ብፀንሐ ቃል ፀጋ ክርስቶስ ከም እተሃነፅኩም ሙሉእ እምነት ኣሎና። ንሰፍሐ ቃል ፀጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ድማ ዓርብን ቀዳምን ናይ ቃል ኣምላኽ ትንቢት ምንጋፍን ፈውስን ኣገልግሎ ስለ ዘሎና ኣብዛ ኣብ ስክሪን ዘሎ ኣድራሻ ጌርኩም ብኣካል መፂኹም ክትካፈሉ ብኽብሪ ንዕድም። ከምኡ ውን ብሃዋርያ ሓነሽም ዝተዳለወ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና። እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ኣየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና። ንስኻትኩም ብሩኻት ይኹም።